خانیمین اوره‌یی ایسته‌دی مؤذنه‌دن بیر اذان سسی گله. او دا بلال اولا. آتاسیندان قالان خاطره‌لر یادینا دوشور. بلال اذان دئمیردی بعد پیغمبر. او زهرا سؤزو ایدی، یئره سالمادی. چیخدی مؤذنیه. خانیم قولاق آسیردی او حاللا دا. الله اکبر. الله اکبر. خانیم دا ائله یاواش-یاواش دئیردی: «الله اکبر. الله اکبر، الله اکبر.» مرحوم محمد نورانی دا یاد اولار. اونو بو اذانلا تانیرلار. بو جور ده ها، ال اوزولدو گئتدی. گؤردولر خانیم ائله یاواش-یاواش سعیی بودو یئریندن دورا. بسترینی گتیره قاپی سمتینه. ارای، ارای. جان! أشهد أن لا إله إلا الله. گؤردولر یاواش-یاواش دئییر: «بیزه کؤمک ائله.» بسترینی آپاریر قاپی آغزینا. یارالی ننه، یارالی ننه، یارالی ننه. محضر، محضر علمای بزرگان دئییر. اؤزلری بویوروبلار، محبت زهرا اورکده‌دیر، دئیین آی ننه. جاوان اؤلن آی ننه. یارالی آی ننه، وای ننه، وای ننه، وای ننه، وای. جاوان ننه، آرزوسو اوره‌یینده قالان ننه، وای ننه، وای ننه، وای. خانیم قولاق آسیردی، بیردن بو ندا گلدی. بو سس مؤذن.